ارزش نیاتہ۔ ما امیت کنیں کہ منی کاروان ءِ سنگت گوں شریں جوانمردی ءَ چاکری سرزمین ءِ سیم ءُ سرحداتانی تہا نامے وت ءَ پیدا کنت۔ اے درگت ءَ مئے سنگتاں ءَ چندے پارٹی ءِ ڈسپلن ءِ حوالہ ءَ یک حلفے دئیگ ءَ آں۔ من گشان کنی ءُ سنگت جواب دیان کناں۔ ہر کہ وتی نام ءَ گران بکن۔ من، آ نیمگ ءَ وتی نام ءَ بگراں، من کہ گوشے من، آ وتی نام ءَ بگراں۔ من، دستا چست بکنے۔ من گوں وتی پارٹی ءَ، گوں وتی سرزمین ءَ، گوں وتی مخلوق ءَ، عوام ءُ لاچاریں مخلوق ءَ ہچ قسم ءَ بے وفائی نہ کنیں۔ کجام وہدے ءَ منی سرزمین، منی لاچاریں مخلوق ءِ سرا ظلم ءُ زیادتی یے بوت، ما ہچ قسم ءِ قربانی ءَ چک ءُ پد نہ بیں۔ ما ہچ یک اے وڑیں کارے نہ کنیں کہ شمنی وجہ ءَ منی پارٹی ءَ را، منی پارٹی لیڈرشپ ءَ را، منی سرزمین ءَ را نقصے برسی۔ ما ہر وقت ءَ قومی مفاداتاں ترجیح دئیں، وتی ذاتی مفاداتانی دیمرئی ءِ خاطر ءَ ہچ قسم ءِ کارے نہ کنیں کہ قومی مفاداتاں ضرر برسی۔ من پارٹی ءِ دیمرئی ءِ خاطر ءَ اے عہد ءُ پیمان کنگ ءَ آں کہ ما پارٹی ءَ را گس گس ءَ مقبول کنی ءُ دیمرئی ءَ کنین۔ اللہ تعالی شمئے حامی ءُ ناصر بات۔ منتواراں۔ شمنی نیمگ ءَ تمام سنگتاں۔